السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ دوستو، بٹھے آلیں کیتے ہݨ نواں مسالہ تیار کیتے اعظم خان پٹھان، ٹھیک ہے، اے تہاݙے سامݨے بھریندا پئے۔ اگر کوئی بٹھے آلے بھائی کوں اگر ضرورت ہووے مسالہ، تے اے مل سڳدے۔ اے ہے سئیں ایندے وچ بھوں تے اپݨا اے جانوریں دا گوبر، اے مکس کر تے اے بݨیندن۔ اے دے سامݨے ݙکھاؤ، اے ہݨ تہاکوں مزدور ݙکھیسی۔ اے ہݨ گݙی بھریندی پئی سامݨے تہاݙے۔ اوئے ݙکھا وے۔ اے سامݨے ݙیہدے پیو، او بھوں وچ مکس کریندن۔ اے سامݨے بھوں پئے، اے بھوں دے وچ مکس کریندن۔ اے ݙیکھو، اے ہݨ چھوہر صحیح کھڑے، اینکوں بھانا گودا۔ اے ݙیکھو، اے کاٹھی نما ہے سئیں، بالکل جیویں کاٹھی ہووے اونویں ہے۔ کوئی بٹھے آلے بھائی کوں اگر ضرورت ہووے تے اعظم خان پٹھان خیرپور سادات والا ہوں کنے ہے اے مال، اگر کئی بندے کوں، بھائی کوں ضرورت ہووے تے مل سڳدے۔ اے ݙیکھو، ایندے وچ بھوں مکس ہے تے جانور دا جیڑھا گوبر ہے، اوندے نال او بݨیندن۔ انہیں کولوں سپیشل مشین ہے۔ اے ݙیہدے پیو، اے چھوہر بھریندے پن بٹھے آلے واسطے۔ اڄ اے بٹھے تے ویسی اے مال۔ اے ایویں ہے جیویں لکڑ ہووے۔ لکڑ آلی کار ہے سئیں بالکل۔ تے ایندے وچ بھوں مکس ہے گوبر دے وچ۔ تے مسالہ ٹھیک ہے، وی آئی پی مسالہ ہے۔ اے ݙیہدے پیو تلے بھوں سٹیندن، ایندے وچ مکس کریندن، بھوں وی مکس کریندن تے ولا اے مسالہ بݨدے۔ اے سامݨے اے بھوں پئے، اے انہاں دی فیکٹری ہے سئیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے ہݨ مزدور بھریندے پن۔ او وے، اے او سٹیسو نا۔ او سٹیسو نا۔ او سامݨے او ڈھیر لڳا پئے۔ کوئی اگر بٹھے آلے کوں ضرورت ہووے تاں اے گݙی اڄ پہلی گݙی بھریندی پئی ہے سئیں، اعظم خان پٹھان دی۔ اے سامݨے ݙیکھ گھنو مسالہ۔ اے مزدور ملیندے پن۔ بھوں وی وچ مکس ہے، بھوں نال ہے وچ۔ اے بھوں وچ مکس کر، مکس کر۔ اے وی وچ پیسے نا؟ ہیں؟ او بھئی، اے بھئی، ڈھیر نہیں مال؟ مال ڈھیر ہے۔ اے بھوں ہے ویسے، جیڑھا وچ مکس کر دے۔ توڑی۔ مشین دی بھر ہے۔ مشین دی بھر، مشین دی۔ مشین کتھے؟ ایݙوں کھڑی ہے۔ مشین بھر، بھر کو جنریٹر بھر۔ ہاں۔ اے ہے ویسی مشین، جیڑھی گوبر سٹیندن، ایندے وچ اپݨا او بھوں ہی سٹیندن۔ اے ہیندے اتوں ایویں سٹیندن سئیں، ٹھیک ہے۔ تے اے اتھاؤں کر اے ایویں نکلدی ہے۔ اے مشین سئیں، جیڑھی اے گوبر تے اپݨا بھوں کوں مکس کر تے لکڑ بݨیندی ہے۔ اے مشین۔ تے میں تیکوں کنڈے دے پیسے ݙے ݙیساں۔ 70 روپیہ۔ چلو توں گھنی، 35 روپے گھنی، میکوں ݙے مال۔ نہ، نہ، 70 روپے، 70 روپے۔ 70 گھنی، توں 35 گھنے تیݙی مرضی، 70 کرایہ ݙیویں تیݙی مرضی۔ بھائی جان، کوئی بٹھے آلے کوں مال ضرورت ہووے تے اے مال مل سڳدے۔ بالکل لکڑ نما ہے مال، مال وی آئی پی ہے، سکا وی ہے، تے اپݨا وچ بھوں مکس ہے۔ اے سامݨے ݙیکھو، اے گݙی ہݨ لݙیج ڳئی ہے۔ ہاں جی، رسے گھنو آگو دے۔ رسے ماری کھڑو۔ اے ݙیکھو، اے سامݨے مزدور چیندے پن۔ بڑی اوکھی مزدوری ہے۔ مزدوریں دا حق نہ کھادا کرو۔ ٹرالی والے جتنی بھرا ہن، مزدوریں دا حق نہ کھادا کرو، مہربانی کیتا کرو، مزدوریں کوں انہاں دا، مزدوریں دا حق ݙتا کرو۔ اے تہاݙی مہربانی ہوسی۔ اللہ تعالیٰ تہاکوں ڈھیر ݙتے۔ ٹرالی والے جتنی بھرا ہن، مزدوریں دی مزدوری نہ کھاوسن، مزدوریں دی مزدوری پوری ݙتا کرو۔ بٹھے والے کوں وی ریکویسٹ ہے، تے مہربانی کیتا کرو، جیڑھے غریب اپݨا ٹریکٹر ٹرالی والے ہن، انہیں دی وی مزدوری تساں نہ کھادا کرو۔ بٹھے والے کوئی اینجھے بندے ہن جیڑھے کرایہ مکیندے کجھ ہن تے ݙیندے کجھ ہن۔ اے بیچارے مزدور ہن، انہیں دی سویرے دی ہوندی تے شام دی کائنی ہوندی۔ اے ہک مزدور ہے میرے کول، انہیں کول ݙو شادیاں ہن تے نو ٻال ہن، اے کھڑے۔ اے قوم دا رہی ہے، ماشاءاللہ، اے تازی وال ہے سئیں۔ اے جمعے چھٹی کائنی کریندا۔ ہاں، ایندے نو ٻچے ہن، ݙو شادیاں ہن۔ اینکوں سختی دا ٻدھی ہے۔ تے ہݨ اینکوں پتہ لڳدے جو بھئی شادیاں ݙو کیویں ہوندن تے ٻال کیویں پلیندن۔ اے غریب سئیں، جمعے آلے ݙیہاڑ وی چھٹی کائنی کریندا۔ ہک کمرہ ہے جیندے وچ ݙوہیں بیویاں رہندن تے نو ٻچے ہی رہندن۔ اے اتنا شدا غریب تنگ ہے۔ کوئی بندہ ایندی ہیلپ کرݨا چاہے تے ایندی ہیلپ کر سڳدے۔ اے 1000 روپے ݙیہاڑ کمندے ٹرالی دے۔ تے 1000 روپے نال نو ٻال ہݨ کیویں گزارا کرے؟ ݙو بیویاں ہن۔